میرے جال، جال نہ کر، بھڑا نہیں، بھڑا نہیں۔ جی السلام علیکم، تساں ݙیہدے قسمت سرائیکی ولاگ، ساݙی ریکویسٹ ہوندی سارے چینل کوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر گھنو۔ اڄ کنا پتے مزیدار ویڈیو شروع۔ میں میری یوٹیوب فیملی بالکل بور نہ تھیوے، اس واسطے پیاری خوبصورت جی تے لوکیشن ڳولی میں ساول دے وچ انٹرو کیتے ولاگ دا۔ تہاݙے ولاگ بݨیا پئے، اساں انٹرو اوں ویلے کر نہ سڳے، اوں ویلے شغل آلا ولاگ بݨیا پئے، بھیڑیے دوستاں دی، مطلب بھڑدے پئے، تساں لازمی ونڄ کے ݙیکھ گھنو تے کمنٹ لازمی حاضری ݙے گھنو تے تہاکوں اڄ دا ولاگ بالکل بور کریندا پئے، نہیں کریندا پیا، ولا ملدے سے۔ اوکے، ݙیکھ کے ولا ملدے سے۔ او کتے بھڑدے پئے نی۔ اوئے، اے شے بھئی؟ تیکوں بحث کیتی کر۔ مانی، اے جی ویڈیو تے تیکوں بحث کیتی کرنا۔ اوئے مرے۔ چپ تاں کر، اتھے ہی شاؤٹ آؤٹ جگہ۔ چپ تاں کر، چپ۔ مانیا، مانیا غیرتی نہ ہوندے، اے ولاگ سوشل میڈیا تے چلݨ والے۔ مانیا، ایں چھوٹے ٻال کولوں توں کٹیجݨ والے نا۔ نہ، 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 مانیا بغیرت ہے۔ مانی، مانی صاحب، مانی صاحب۔ سیریس ڳالھ ہے، بغیرت ہے مانیا، مانیا ایں چھوٹے نکڑے ٻال کولوں توں چتھے نے۔ وئی۔ وئی۔ ڈھائے ونڄ پیو کلی، ڈھائے ونڄ۔ او، او، بلکہ ڈھائے ڳئی۔ مانی ݙاڈھا ہے، مانی ݙاڈھا۔ مانی ݙاڈھا ہے۔ مانی ݙاڈھا ہے۔ مانی۔ چھوہر، چھوہر، چھوڑو، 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 سیریس تھی ڳئے، چھوہر مردے، چھوہر مردے، چھوہر مردے۔ جلدی، جلدی، جلدی چھڑواؤ، جلدی چھڑواؤ، چھوہر ویندے، ویندے ہتھوں، ہتھوں ویندے۔ چھوہر جلدی چھڑواؤ۔ یوٹیوب فیملی، تساں ݙیکھ گھدا ہوسی اڄ دا ولاگ۔ تے شغل آلا ہے، شغل اتنا مزہ کیتے، اتنا مزہ کیتے، چھوہراں کوں کٹھے بݨا، تہاکوں انٹرٹین کرݨ واسطے۔ ٹھیک ہے نا؟ امید کراں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ ݙٹھے نے خوبصورت لوکیشن ہے۔ میں کوئی ولاگ دا بڑھدے دا ماحول تے تہاکوں انشاءاللہ اڳلے ولاگ نال انٹرٹین ملݨ آلی ہے۔ تے لازمی کمنٹ دے وچ رائے ݙیوݨی اپݨی۔ تہاکوں اڄ دا ولاگ بالکل بور تاں نہیں کیتا۔ یوٹیوب فیملی، میں تہاکوں انٹرٹین کرݨ واسطے اتنا شغل مچیندا رہنا انشاءاللہ۔ تے آنے والے وقت وچ کچھ ہی اکھاڑ سڳسوں۔ ولا ملیں گے نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔ لمبی ویڈیو تھیوݨ والی، اس واسطے اساں انٹرو کرنا ہئی تے اساں کہ یوٹیوب فیملی نال انٹرو کر کے ولاگ اپلوڈ کر چھوڑوں۔